چرفدارا کمکنو میں خبر ہے کہ ہمیشہ امبر سی گچینو سر حال سے تو اوار ای آر جے کہکشا خان نم تو کیرنا سی گچینو ای تو کیرنا کچاری کے ضرور پری تو مہربانہ کمکنو میں خبر ہے کہ اینو نا ارا سر حال رے انسانیت نا مچا تقاضا تے مکمل کرنے ہر انسان نا ولین فرض رے مطلب انسان ہر کس رے ولی انسانیت ہر بندغ نا تیٹی مفکک انسانیت و احساس بعض کم بندغا تا تیٹی مرک اسے انسانیت اندونو سرے کہ صرف انسان آتے کہ ولی انسانیت طرح بندغ نہ تیٹی مرک او ہر سا الو کا سادار اسے کہ چاہے او پن سم مرے چاہے او پل سم مرے چاہے او جانور سادار سم مرے انسان اس مرے ہر کس کے ہونا استٹی کہرین انسانیت مرک دا وڑنگا بندغا توجان ہی اینو نا دنیا چلیں گٹی اینو ایت کے نا چکا تا دیر و دانا نوالا وٹ کہ امر انسان کہرین افتا دیر و دانا چکا تا تننگ امر و عمل سرے انتے اسیت سرے کہ چکا تا دیر و دانا تننگ ہر بندغ خبر کہ نیکی نا عمل سرے نیکی تو نوار وار ثواب نا عمل سرے ولی دا زیبا انگا کہرا نیکی و ثواب نا عمل رے اوٹی باز انگا گڑا کرے انت سرے کہ اسی تو عید دارے کہ ہر انسان تینا اراٹی چکاتے تخپکک بھاس کم بندگا کھندون مرے رے کہ ارا پرسنلی ذاتی تینا کہرے نا سادارہ ستیرے اوت پنجریٹی بند کیرے اونا خیالداری کیرے انتے او پیسان اوت با کرے نے سنے اور تو اوڑا مہر مرکک ولی اسی ہمو بندگ مرک کہ ارا مچا دنیا ٹی خس چکا کرے نا کلک انسانیت تخک اور کل چکاتے تو مہر رے نن خنے نا کہ او بڑنگا بندگا کرارے ارا کہ تینا چھتا تزیا تینا کہرے نا ارانا تیٹی یا تینا ارانا ملوک ورا کی جاگا کرے سین ارے گڑا سرے یا خروسی والا جاگا تو اوڑے افتے کی رضان سٹی دانا و دیر تخک دا امر و مل سرے کہ ای اللہ راضی کرنے خواہ اللہ نا مخلوق کرے تو اوتی کہرے نا سادا کم بننگٹی و اللہ نا مخلوق کٹی انسانک تو ارے ری ارے رک اشرف المخلوقات تو ارے ہی ارے ولی داٹی کہرے نا بے زبانی کا سادا کم ارے پننا کرے پلا کرے نم دام خنورے کہ بازی کا بندہ کہرے نا کسری اگا افت دیر نا بوتل سرے درخت سے دیر تسر پل سے دیر تسر انتے دا افتا تیٹی سے اندونو روحانی انسانیت سرے کہ ارا اللہ نہ خوف افتا اس تٹیری کیا ای ملاس مرے و تو دافتے ملاسی لگی اگر ای اللہ نہ بندہ غریٹ کنے ضرورت کرے کنا گڑا کرے کنے گڑا تا ضرورت تمک دیر نہ ایرا کنا گڑا نہ ہنون افتم دیر نہ ضرورت کرے تو مرے انتی تس کے ہر ورڈ نہ بندہ کرے مطلب اسے تو ہمو مسور کہ ارا تینا ذاتی گا سادات تے خیالداری کرے افتے با کرے تیرے ولی اسے ہمو بندہ کرے کہ ارا مچا سادات تے خیالداری کی تینا چتا دیر و دانا تخیدہ بلو جوانو عمل سرے دباس کم بندہ کیرے اچھا دانا کیرے نا دینی اسلامی ورڈ اگنن خنین تو دین اسلام او انسانیت نا ارتو ما اصولک دا وڑنگا کارے مٹی پورا مننگ ٹیو امر ببونن مچے کیرے نا دانا زی ہیت کین دا دھورن کے امر دینی انگا نقطہ نظر ٹیورن تو رحم دلی نا علامت مرک ہمو بندخ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے فینو رحم کرنے والوں پر اللہ رحم فرماتا ہے تم زمین والوں پر رحم کرو آسمان والا تم پر رحم فرمائے گا دا ترمیزی ٹی کیرے نا بیان ارے ہندون سادات تے تو ارٹمی کو گڑان تسرے کہ سادات تے تو حسن سلوک ہم ضروری ارے او جنت تا خوشخبری ارے امر ہسی حدیث سرے بخاری مسلم ٹی کہ نیاڑی سسکا او ملاس سنگا کچک کے تینا چوٹٹی دیر کنفے اور دیر کنفنگ تن اوار اوار اللہ رب العزت اونا مچا گناتے معاف فرمائے فے ثواب و جاری امر ارے مسٹمی کو گڑا رے ثواب و جاری یعنی نم اسی گڑا صبح کی نم جاگس خیرات تس کرے گڑاس کرے او اسی دے سٹی مس ختم ٹھیک ہے ثواب نمے ملا اونا اسی وارنا ولی اسی گڑا سرے کہ نم سادہ تے کے دانا و دیر اتخارے نمینار تینا ڈیوٹی یا نمینار تینا کارے میں کرے مچا دے سادہ گڑا تے کنگر او نمے دعا تے سر مچا دے نا نما جاری ہے ثواب جاری ہے مسک ہنون دا عمل ٹی کرنے بلو ثواب نا ذریعہ جوڑ منی کے اگر نن مچے باز گڑا تے سوچ خلین اور اگر نن چاہ نکی نن مستقبل جوان مرے اللہ رب العزت نن برو کا وقت نن کے آسان کے نن کے جوانک پیدا مرے تو نن دا گڑا نا احساس کروئی ارے ہنون اہمیت انت سرے کے اخلاقی و سماجی اہمیت ارے داٹی احساس و ہمدردی ودی مرے کک داٹی سادات تا ارا کے بے زبانی گا مخلوق کرے اوفتا بنگنی اوفتا ملاسی نا خیال تخنگ اسے نرم ہو استنا اسے احساس کرو کو انسان نا فطرت تے ظاہر کے ارٹمی گڑان تے سے کہ فطرت تو تعلق امر فطرت تو تعلق کی دا عمل انسان نا اسے فطرتی ہو جوڑا سرے اراٹی انسان ماحول او تو نوار وار پیدا مرو کا ہر گڑا نا خیالداری کی مطلب گرمی ارے یا خرے ہمو حسابت سادہ تا خیالداری کرنی روحانی کی سکون امر انسانی ملک دا
ಗಿಡಾನ್ ಕೆ ಚುಕ್ಕಾತ ಅರಾಕಿ ತವಾರ್ ಮರಿಕ ಕೋ ಬರಿರ ದೀರಸ್ಕುನೆ ರೋ ಬರಿರ ಗಿಡಾಸ್ಕುನೆ ನನೆ ಹಮು ತವಾರಿ ಜೇಬಾ ಲಗಿ ಕೋಡನಂ ನನೆ ಖುಷಿ ಮಿಲಿಕ ಕಿದಾ ಅಮರ್ ಬಸ್ಸು ಚುಕ್ಕಾಕ್ ಬಸ್ಸು ದಾನಸ್ ಕುಂಗುರ್ ಉಸ್ತೆ ನನ ಸುಕ್ತಿ ಸುರುಿನ ರಗ್ದ ಸೇನಿಂಗಟಿಯು او تیزinga زندگی کہرے اراڑی کہرے باز نن تیزinga زندگی ٹیننگا موڑے اس جاگس تولنگ چکا تھی اننگ دام سے خوشی نہ عمل سرے اچھا دانگا مدس عمل امر کرو یہ دگڑاٹی دیٹی ارا وقتم چکا تھی کی کہرے تینا اوران ازیت تینا اوران چھت نزیت دانا و دیر لازمی نمتی خوئی دیر کے کہرے اسے چنکو رزانس نو موڑے مختص کبو کہ اراٹی ہمیشہ کہرے ہی دیر تھی اور ہندونو جاگس مرے کی اوٹی زیادہ دے لگی تاکہ وہ دی گرم مفسک ارٹمی کو گڑان تسری کی جی خاص گرمی تا دیتے ٹی کہرے ساداک باز ملاس مرے اور افتا دیتا کہرے نمیں خیالداری لازم کرو یہ امر نن ملاس مرے نن تو تینا دوتی ارکان دیر کنیں کے ننا سادہ رسمس نن تینٹ کا ندیر تین ولی دا اندونو سادہ رے کہ دافتا اچھو سوائے اللہ نا پین کس مالک افق تو ننے دافتا خیالداری کرو بائدے ننے خوش قسمت تینے محسوس کرو یہ کہ ننے اللہ دا شرف تیس کہ دا سادہ تا خیالداری کرنے نا لائق مسور نن تو اندون بازنگا دنیا اثر بلو دنیا اثر دیر دافتا خیالداری کی لیکن اللہ رافتے موقع تے ہمو کے رہے اچھا آخری گڑا انتسری کی فائدہ انتسری داٹی ایسے نیکی بازنگا فائدہ امر صدقہ جاریہ رے نرم دلی پیدا مر ایک انسان نہ تیٹی ارا بندہ باز سخت مسونے نا اوڑ اندکارے میں ضرور کرے وہ تاکہ ہونا اس نرم مرے دا سادات گڑاس تنگن اس انسان نیکی کرنے گن انسان اس باز زو مرے کک باز کہہ رہے نا زو نرم مرے کک اگر سخت اس نا انسان سرے نما داڑے ایریا تو نمے کہہ رہے نا اوڑ اندا وڑنگا کارے مت لازمی کرے ہوئی دعا مل لکھ نمے دعان بلو اچھو گڑاس اف یقین چارے کہ اگر انسان دا دنیا ٹی گڑاس کلان زیادہ قیمتی ملنگ ٹی اور دعا تو ہر بندگان ہر انسان ہر گڑان دعا نمے الو یہ تین دنیا ٹی ہنداڑے جوانی تے کٹو یہ اے دنیا ٹی گڑا ایڑے صرف حساب مروے تو کوشش کبو کہ دا گڑا تیٹی تینے مون تخبو اور ہر کس اس کندا صدقہ جاریہ دا ثواب نہ کارے میں ضرور سر کب